سلام وئریرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. برنامه‌ی همبستگی انسانی‌یه خوش گلمیسینیز. بوگونکو برنامه‌میز بیر دنه ویژه برنامه‌دیر و اونون دا عنوانی بازگشایی مدارس، هزینه‌های تحصیل و سیاست‌های رژیم. خوب، الان تقریباً 10، 12 گون قالیر مدرسه‌لر آچیلا، مدرسه‌لر آچیلماقلا مهم‌ترین مشکلاتی کی واردی، او جامعه‌ده باخاجاق کی، وضعیت باهالیق نه جوردور، تحصیلین وضعیتی نه جوردور، خانواده‌لرین درآمدی نه جوردور و بونون نه تأثیری واردی حساب آموزش و پرورشده بو کی اوشاقلار مدرسه‌یه گئدیرلر یا گئده بیلمیرلر. مشخصاً باخاجاق کی، هزینه‌ی مدرسه‌یه گئتمه‌یه بو اوشاق نه قدردیر، وضعیت ترک تحصیل نه‌جوردیر، وضعیت مدرسه‌لر کلاً نه‌دیر، حکومت دئییر، مدارس تخریبی‌نین وضعیتی نه جوردور، بونون اوستونه باخاجاق. بودجه‌ای کی دولت پزشکیان قویوبدو، به اصطلاح آموزش و پرورشه قراردی بیر سری ایشلره، باخاجاق کی، بو ایشلر نمنه‌دیر، نمنه گؤرور و جمهوری اسلامی نییه بو سیاستلری کی الان اتخاذ ائدیر کی، برنامه‌نین ادامه‌سینده اشاره ائده‌جک بیله‌سینه، بو سیاستلری قاباغا آپارا و بونلارا بودجه وئریر. باخاجاق نقش مذهب، تحصیل، مدارس قرآنی، آموزش و پرورشده، یعنی تزه مهم‌ترین سیاستدیر کی جمهوری اسلامی قاباغا آپاریر و اونون دا اوچونجو قسمتینده ده اشاره ائده‌جک کی، او سیاستلری کی وار ایدی، ایندیه‌جن نییه شکست یئییبلر و نییه جامعه اونلاری قبول ائدیر. آمما اولی برنامه‌ده بیر ایکی دنه خبره باخاق. خبری کی جمهوری اسلامی‌نین رسانه‌لری دئییب بودور. هزینه‌ی تحصیل کودکان کلاس اولی، اگر ایسته‌یرلر مدرسه‌یه گئده‌لر، بیر خانواده کلاس ابتدایی‌یه گئدر، از 7 میلیون شروع و تا 10 میلیون افزایش می‌یابد. یعنی بو بیر دنه حقیقی اوشاق تزه مدرسه‌یه گئدیر. هزینه‌ی تحصیل اوشاقلاری کی دوره‌ی ابتدایی‌دن یوخاریدادیرلار، متوسط آیدا 1 میلیون تومندن باشلانیر تا 4 میلیون تومندن. باغلیدیر هانسی استاندا، هانسی شهرده اولا، هانسی کندده اولا، به حساب هزینه. بو هزینه‌لرین مجموعه زادلاری. بیری بودور کی، مثلاً، هزینه‌ی تأمین لوازم تحریر یا وسایل مدرسه‌یه کی اوشاقلار ایسته‌ییرلر مدرسه‌یه آپاریرلار، 4 میلیوندان باشلانیر تا گئده 7 میلیوندا. بو ابتدایی سطحینده‌دیر. هزینه‌ی تحصیل، هزینه‌ی وسایل مدرسه کی کلاس اول راهنمایی‌دن باشلانیر تا دوره‌ی دبیرستانا گئدر، میانگین قیمتی کی جمهوری اسلامی‌ده دئییلیر، 2 میلیون تومندیر بو دئییر. و اونون دا یانیندا اونلار کی، به حساب فروشندگان، تولیدکنندگان لوازم تحریر، به حساب گزارشی کی وئریبلر بوراسینا، بو قیمتلر متوسط 30 درصددن تا 84 درصده‌جن بیر ایللری قیمتلری یوخاری‌یا گئدیبدیر. بو بیر دنه وضعیتدیر، شامل آیری مختلف قسمتلر اولا، بیر بخشی لوازم تحریردیر، کیتابدیر، مدرسه‌دیر، بیر بخشی آیری هزینه‌لردیر کی، به حساب علاوه بر حساب هزینه‌ی، به حساب مدرسه‌یه گئتمکدیر. مسئله‌ی شهریه‌لر. جمهوری اسلامی ادعا ائله‌ییر شهریه مدرسه رایگاندیر، ولی او بیر طرفدن مدارس خصوصی وار، انتفاعی واردیر. بو توجیه‌له کی، به حساب مدارس شهریه نداره، ولی در عین حال خانواده‌ها برای کمک به امورات مدارس مبلغی را به مدارس پرداخت می‌کنند. بو مبلغ هزینه شهریه غیر رسمی‌دیر کی جمهوری اسلامی مدرسه‌لرینه کی بونون دا رقمی 200 مین تومندن باشلانیر تا 500 مین تومنه‌سن، یعنی در واقع اخاذلیقدیر کی مردمدن ائله‌ییر. اوندان علاوه هزینه‌ی ثبت نام مدارس راهنمایی، مدارس دبیرستاندا دا آیری بیر قیمتلری واردیر کی، اورادا دا مختلف لیست وئریر دولت کی، مثلاً، هانسی مدرسه‌لر گرک نه قدر شهریه وئره‌لر. هزینه‌ی کیتاب، هزینه‌ی کیتاب آلما، یعنی کیتابلاری کی، مثلاً، دولت رسماً پول آلیر. هردن اؤزو ادعا ائدیر کی، مثلاً، هزینه‌ی کیتاب یوخدور. کیتابلاردان پول آلمیریق. ولی تزه‌لیکلرده نئچه ایللردیر، به حساب کیتابلار اوچون دئییر، هزینه‌سی واردیر. بو، او وضعیت باهالیق و گرانلیقدیر کی، مدرسه‌نین موردوندا واردیر. بو وضعیتده، یعنی بیر نفرین اوشاغی ایسته‌ییر مدرسه‌یه گیره و تزه کلاس اولی اولا، گرک 4 تا 7 میلیون تومن هزینه ائله‌یه بیله‌سین. اگر ایکی اوشاغی اولسا، حساب ائله‌یه بیلرسن، مقطع راهنمایی‌دن تا دبیرستاناجان میانگین 2 تا 7 میلیون تومن گرک هزینه ائله‌یه. بونلار فقط او بیر سری اقلام ابتدایی‌دیرلر. اوندان علاوه هزینه‌ی ایاب و ذهاب، غذا، بو کی، به حساب امکانات ورزشی، سالن ورزشی، بونلارین هامیسی کی، به حساب جمهوری اسلامی آموزش پرورش مدرسه‌لرده بونلارین هامیسینا هزینه‌های اعلام نشده کی، بر اساس وضعیت و برآورد شرایط جدید مدارس حساب تهیه به خانواده‌ها اعلام. منظور بودور، اگر بیر، مثلاً، بیر دنه مسئله نوسازی ائدیبلر، میدان والیبال یا میدان ژیمناستیک یا تور والیبال، مثلا، قویوبلار، یا دو میدانی قاچما، یا او یئرده کی، دوچرخه‌لری باغلیدیر، ایکی دنه دمیر قویوب یئره، بونلاری هامیسی هزینه ائدیرلر و لیست وئریله‌جک. بو معنایا اخاذلیقدیر کی، مثلا، بیر طرفدن اداره وزارت آموزش پرورش خانوارلاردان پول آلیر. بو بیر دنه وضعیتده‌دیر کی، مدرسه‌لرین ده وضعیتی بیر. مدارس تخریبی حکومت اؤزو دئییر، 400 مین دنه مدرسه تخریبی واردیر کی، بودجه بونلارا وئریر و قراردیر هر ایل 100 مین نفر، 100 مین دنه کلاس تخریبی، به حساب تعمیر اولا، تخریب اولا، یعنی تزه دوزلده. بو ادعانی کی ائله‌ییرلر. اوندان سونرا او یوزلر مین مدرسه کی واردی، ناامن‌دیرلر، بونلاری دا تعمیر ائله‌یه و امکانات بئله‌لرینه. وزارت آموزش و پرورش و از جمله دولت ادعا ائله‌ییر کی، وزارت آموزش و پرورش بؤیوک‌ترین وزارتخانه‌دیر، بؤیوک‌ترین وزارتخانه بو معنایا کی، چوخ‌ترین بودجه‌سی ده واردیر. بیر ایلین بودجه‌سینده، یعنی بودجه کی، به حساب 1400 ایشده قویوبدور کی، بودجه آموزش و پرورش اولوبدور 2780 هزار میلیارد تومان. بو رقمدیر کی، وئریر. اونون دا یانیندا ردیفلرینده یازیر، بیش از 89 درصد، 278 هزار میلیارد تومان صرف پرداخت حقوق کارکنان آموزش و پرورش میشه. اؤزلری دئییرلر، بین 4 تا 9.5 درصد سهم بودجه عمرانی است. خبرده دئدیم، ادعا ائله‌ییر جمهوری اسلامی مدرسه‌لره تزه مدرسه دوزلدیر، تخریبی مدرسه‌لره سازمان توسعه و تجهیز مدارس ائدیلیر. بلی، بورادا باخسان، اگر بو 9 درصد حساب ائتسه، تقریبا 4000 تا 5000 میلیارد تومن اولور کی، قراردیر او یوزلر مین دنه مدرسه کی، تخریبی‌دیرلر، امکاناتلاری یوخدور کی، هر ایل بو آمارلاری وئریرلر، بلی، نهایتا یوخدور. بورادا دا بیر دنه سیاست جمهوری اسلامی، به خاطر بو کی، مذهبین دار دسته‌های حکومتین حوزه‌های علمیه و انجمنلرین جلو سیاست مدارس، مدرسه‌سازان خیر، خیران مدرسه‌ساز. اصلا جشن قویور، مراسم یولا سالیر، حاج آقا علیقلی حسن‌زاده 10 تا مدرسه در استان کرمانشاه. بونلار او آداملاردیر، بیر بخشی نهادهای مذهبی حکومتدیرلر کی، به حساب اؤزلری امکانات آلیرلار، آیری یئرلردن باغلیدیرلار حوزه آموزش پرورشه. بو یوللا به حساب یولا سالیر کی، او طریقله کی، مدرسه دوزلدیر، امکانات مثلا، بو طریقله ائله بیلر سیاست‌های آموزشین او قسمتلرده قاباغا. خلاصه ائله‌ییم، باهالیق، یعنی بیر دنه خانواده‌نین اگر بیر اوشاغی اول کلاس اولی اولسا، گرک 7 میلیون تومن هزینه ائله‌یه. اگر ایکی اوشاغی اولسا، کلاس راهنمایی و دبیرستاندا آیدا متوسط 1 میلیون تا 3 میلیون تومن بونون هزینه‌سیدیر. حداقل حقوق دا 11 یا 12 میلیون تومندیر. یعنی هزینه تحصیل مدرسه‌لر، ابتدایی هزینه، یعنی قلم، دفتر، کیف، مدرسه، بونلاری حساب ائله‌یندن سونرا، اوچونجو هزینه‌دیر کی، سبد غذایی مردمه گلیر. یعنی هر نه قدر خانواده‌لرین اوشاغی چوخسا، کلاسا گئتسه‌لر، مدرسه، او درجه فقردیر. اونا گؤره بیر بخشی حکومت ده مجبور اولور اعتراف ائله‌یه، فقر دلیل سوم ترک تحصیل در جامعه ایران است. بو حکومت ده اؤزلری به حساب اعتراف ائله‌ییر. بو وضعیت تصویردیر کی، به حساب الان واردی او جامعه‌ده. بیلانی کی، جمهوری اسلامی بیر ایللر کی، گئدیر، مثلا، تزه مدرسه‌لر واردی. اؤزلری دئییبلر، او قدر مدرسه تخریبی واردی، نه قدر اجازه قالار. گلیرلر، دئییرلر، تزه‌لیکده دئییرلر کی، تعداد 150 هزار مدرسه ناامن تعمیر و فلان شد. بئله آمارلاردیر کی، اؤزلری وئریرلر کی، گویا وانمود ائله‌ییرلر کی، منتها پرانتز آچیرلار بورانین قاباغیندا، توسط خیران مدرسه‌ساز. بو مثالی وورورام کی، دئییرلر کی، جمهوری اسلامی نئجه زاد ائله‌ییر؟ یعنی سیاست بیر طرفدن آموزش پرورش ظاهرا حکومتی دئییل، او بیریسی طرفدن ظاهرا مذهبی‌دیر. بونلارین ایکیسی، بو باندیلار اولوب بیر دنه منبع درآمد و سودو کی، بو وضعیتدیر کی، به حساب الان آموزش پرورشده واردیر. خوب، برنامه‌میزین ایکینجی قسمتینده باخاجاغیق جمهوری اسلامی‌نین سیاستلری و از جمله دولت پزشکیانین کی، آموزش پرورشین زادی نئینیر. اول آموزش پرورش، وزیر آموزش پرورش علیرضا کاظمینی، علیرضا کاظمینی تانیرسینیز، الان عکسلرینی گؤرورسونوز. پاسدار به حساب دهه 60 دوره آیت‌الله قاتل رئیسی ده بیر مدت اولدو سرپرست امور راهنمایی متوسطه وزارت آموزش پرورش و الان اولوبدو به حساب دولت جدیدده، او دولت وفاق ملی کی، پزشکیان دا اولوبدو وزیر آموزش و پرورش. بو رسما او زاماندان کی، او زاماندا کی، آیت‌الله قاتلین دوره‌سینده معاونت آموزش و پرورش، تلاش برای توسعه مدارس قرآنی، فرهنگ نماز قرآن، مسابقات دانش‌آموزان قرآن، عترت و نماز، بونلار مجموعه برنامه‌لردیر کی، بو دستورلارینی قورور. بونون اساسی بیر دنه سیاست اسلامی‌سازی مدارس، قرآنی‌سازی مدارس، هزینه ائله‌مک بونا کی، مدارس قرآنی، ماللالار، حوزه‌های علمیه، شورای انقلاب، کلاً اسلامی‌سازی مدارس بو پروژه‌یدیر کی، مثلاً، بو انقلاب زن زندگی آزادیدان سونرا جمهوری اسلامی دستوروندا قویور. بو جناب کی، الان محمد کاظمی وزیر آموزش پرورش، آیت‌الله خاتمی واختیندا معاون ایدی. او دوره‌ده سعی ائله، ولی او دوره همزمان دا انقلاب زن زندگی آزادی کی، برنامه‌نین آخر قسمتینده دئیه‌جکلر کی، محصل‌لر نئینه‌دیلر. الان سیاست رسمی دولت، دولت پزشکیان و وزیر آموزش پرورش بودور کی، آموزش پرورش گرک اسلامی اولا. اسلامی اولا بونا کی، تهاجم فرهنگی، ارزش‌های غربی، زندگی اسلامی‌نی بونلار بو نظریندن تفسیر ائدیرلر و منظوری ان‌شاءالله بورادا اعتراضات انقلاب زن زندگی آزادی‌دیر. علیه مذهب، مدرسه‌لر ده شلوغ اولدو بونلارین. اونا گؤره گرک موج برگشت، بازگشت به آموزش پرورش دهه‌ی 60. بونون دا یعنی بودور کی، بسیج، بو اؤزو بسیجدن گلیر، سپاهدان گلیر. بسیجین نهادهای بسیج به حساب بؤیوکلرین امکاناتلاری، بؤیوکلرین وضعیت به حساب اختیارلاریندا اولاجاق کی، مدرسه‌لر ده ائله‌یه بیلرلر، اؤزلرین پخش ائله‌ییرلر. فرهنگ توسعه، نماز، قرآن ایشله‌دیم، مسابقات قرآنی، دیدار، محفل انس با انس، رشته‌هایی چون تفسیر، تفسیر صحیفه‌ی سجادیه، نهج‌البلاغه، احکام، انشای نماز، قرائت، قرائت تحقیق، اصول، فروع، تربیل، به قول فارس آدام کله‌ش دود می‌کشه. بونلار قراردیر او حساب اولا سیاست آموزش و پرورشی دولت پزشکیان. بو معنایا اگر بورادان باخا بیلسه‌لر، بونلارا هزینه ائدیرلر. او هزینه‌یی کی، مصارف پیش‌بینی نشده در بودجه‌ی امسال هاردان گلیر؟ بایاق پول یوخدور. اورادا دئییرلر معلم‌لرین اوغوللاری، معلم‌لر همیشه خیابانلاردا. بورادا دئییرلر مدرسه‌لر توزلنیر، چونکی پول آزدیر. تزه مدرسه دوزلتمیرلر. خیرلردن ایسته‌ییر گلیر. ولی بورادا پول آز یوخدور. بورادا پول واردیر. اعتبار دا پول نقددیر. پول نقددیر کی، به حساب بونلارین اللرینی وئریرلر، اؤزلرین به حساب مدرسه‌لرده بو برای مقابله با غیر اسلامی‌لر، فرهنگ غیر اسلامی، فرهنگ غربی، تأثیرات علم بونلارین قاباغیندا دایانیرلار کی، جهل و خلافی و فرهنگ جمهوری اسلامی و مدارس قرآنی و دار قرآنی. بو سیاست رسمی حکومتدیر. خوب، حکومت بو سیاست رسمی‌سینی ایللردیر دئییر. جامعه‌نی قراردیر اسلامی ائله‌یه، شکست وئریر. اعتراضلار کی واردی، بونلارین هامیسی بو نتیجه‌یه یئتیریر کی، بالاخره وضعیت او جورده کی، جمهوری اسلامی ایسته‌ییر، و زاد دئییل، اؤزلری رسماً اعتراف ائله‌دیلر، انقلاب زن زندگی آزادی کی، وضعیت نه جوردور و نییه او جامعه؟ بیز اینسانلار و نسل جوان، از جمله بو 16 میلیون نفر محصل کی، قراردیر بیر هفته‌دن سونرا گئده‌لر مدرسه‌لره، بونلارین 10 میلیون نفری، 14، 15، 16، بونلار او نسل زددیرلر. نسل دهه‌ی 90-دیر، دهه‌ی 80-دیرلار کی، تمامی بو خزعبلات، سیاست‌های آموزشی، چرنده‌پرندی کی، جمهوری اسلامی دئدی، بیر ایل، ایکی ایل بوندان قاباق خیابانلاردا ووردولار، داغیتدیلار. بو معنایا ضربه‌ای کی، جمهوری اسلامی و سیستم آموزشی نظام اسلامی مدرسه‌لرده، به ویژه قیز مدرسه‌لرینده. من ایسته‌ییرم، بو ایشده بیر سری عکسلر گؤره‌جه‌ییز. خطری گؤردو، گؤردو کی، مثلاً، فقط معلم‌لر دئییل کی، 100 دنه، 1000 دنه معلمی توتاسالار، زیندانا بیله‌لرینی تبعید ائله‌یه. بیر طرفی بخش سرکوب معلم‌لر کی، چوخلارین فشاری گلدی، چوخلارین محکومیتلری گلدی. اعتراضلاردا یوزلر نفری ووردولار، اؤلدوردولر، مینلر معلمی تبعید ائله‌دیلر. بئله بونلار هله میلیونلار محصل، میلیونلار محصلله هئچ زاد ائله‌یه بیلمزلر. دئدیگیم کیمی، چوخلارینی ووردولار، اؤلدوردولر، دستگیر ائله‌دیلر، ائله‌دیلر. ولی او اعتراض ضد مذهبی کی، او جامعه، از جمله بو بخش مدارسده و جنبش و اعتراضی کی، اورایا دوشدو. یعنی، دانش‌آموزلار، معلم‌لر، مدرسه‌لر کی، همگام اولدولار انقلاب زن زندگی آزادی‌دا. به قول فارسی، مهم‌ترین موتور و محرکی بو بخش اعتراضاتدیر. اؤزونوز یادینیزا گلیر، بیلیرسینیز کی، مثلاً، او دوره کی، اعتراضلار دا واردی، او دوره‌ده کی، مدرسه‌لری تعطیل ائدیردیلر، حجابلاری آتیردیلار، چیخیردیلار، ایشته، بدون روپوش، بدون مانتو، لباس معمولی ایله، کیف مدرسه ایله گئدیردیلر، مثلاً، تظاهراتدا و تجمع. مهر، آبان، آذر 1400 بؤیوکلرینی، جمهوری اسلامی‌ده صدها هزار دانش‌آموز فریب اغتشاشگران را خوردن. بو جمهوری اسلامی وزارت اطلاعاتی صدها هزار، آمما بیر خو، صدها هزار نبود، 10,000 نفر بود. یعنی 10,000 نفر حداقل فعال انقلاب زن زندگی آزادی، عرصه‌ی آموزش و پرورشده وار کی، جمهوری اسلامی‌نین ایپین قیردیلار. بو معنایا جمهوری اسلامی گؤردو. جمهوری اسلامی اوندان سونرا بو خاطر کی، بونلاری قورخودا. قورخودا نئینه‌دی؟ اسیدپاشی و حملات گاز مدرسه‌لره کی، وحشت یارادیر، رعب یارادیر کی، بونون دا قاباغیندا محصل‌لر، علی‌العموم محصل‌لر، قیز مدرسه‌لری دایاندیلار و جمهوری اسلامی‌نین سیاستلرینی دئییرلر. الان کی، بئله اوضاع ظاهراً حکومتین نظریندن بیر آز آرام اولوبدور، ظاهراً اعتراضات علنی یوخدور و گئدیر مدرسه‌لر عادی باشلانیر. بو کی، نه قدر عادی‌دیر؟ وضعیت حکومت نه قدر عادی؟ مدرسه‌لر، بو بیر آیری مسئله‌دیر. او جنبشی کی، 2 ایل بوندان قاباق گلدیک، یعنی، الان بیر دنه ساده بیر مثال ووروم. او محصل‌لر کی، او دوره‌ده جانلارین الدن وئردیلر. او همکلاسی‌لاری کی، او دوره مدرسه‌ده 2 ایلدیر مدرسه‌یه گئدیرلر، چپ راست طرفلرینه باخیرلار، یولداشلاری یوخدور. خاطره‌لری واردی بیر-بیرینن. اعتراضلاردا واردی بیر-بیرینن. بیر-بیردن سوروشورلار، بیر-بیردن بیرینه. یوزلر معلم واردی کی، کلاسلاردا جاوانلارلا دانیشیردیلار. رهنمود وئریردیلر، اونلاری سؤال ائدیرلر. مینلر نفر بئله فعال جنبش دانش‌آموزی کی، آدین گرک بیر طور واقعی جنبش دانش‌آموزی واردیلار. بونلارین هامیسینی جمهوری اسلامی ائله بیلمه‌دی دستگیر و امکانی دا یوخدور بیله‌سینه دستگیر ائله‌یه. بیر دنه جمعیتدیر، پراکنده، تمام مملکتده. بونلارین مینلر نفرین توتار، یوزلر نفرین اؤلدورر. بلی، یا مدرسه‌لر، حتی بیر دوره انقلاب، زن، زندگی آزادی‌دا مدرسه‌لری بیر آی تعطیل ائله‌دیلر. به خاطر بو کی، فیکر ائدن مدرسه تعطیل اولسا، اعتراضات اولمایاجاق. بلی، مدرسه تعطیل اولمادی، اعتراضلار ادامه‌سی وار. منظوروم بودور، بو تصویرینه کی، ایندی کی گئدیریک، سالگرد انقلاب زن، زندگی، آزادی، یعنی ایکینجی ایل، یعنی بیر هفته‌دن سونرا باشلاییر، 25 شهریورده. بونلار دا ایسه الان بحثیدیر. بحثیدیر بو معنایا کی، بئله بیلیرلر چوخ. اونلار او زامان کی، 15-16 یاشلاری واردی، ایندی 17-16 یاشلاری وار. چوخلاری دبیرستاندا اوخورلار. چوخلاری گئدیرلر ده، فیکر ائدیرلر سیاستین موردونا، وضعیتین موردونا، همکلاسلیقلارین موردونا. علیه حجاب اجباری، جمهوری اسلامی‌نین سیاستلرینی، فضای ملتهب کی، جامعه‌ده. بونلار هامیسی مسائلدیر کی، بو بخش فعال نیروی میدانی آموزش و پرورش بیله‌سینن اولورلار، جاوابی یوخدور. بیلیرلر کی، به قول فارسی، آتش زیر خاکستردیر. هر لحظه مومکوندور، هر بهانه ایله مومکوندور بیر دفعه ده چیخا ائله شئی. اونا گؤره جمهوری اسلامی و کل نظام، از دولت پزشکیاندان تا بیت رهبری، مجموعه‌ی نظام کی، چرخی قیسه قاییدیرلار قبل از 1401 کی، بو دا اؤزلری ده بیلیرلر کی، امکانی یوخدور، دوره عوض اولوبدور، جامعه قاباغا گئدیبدیر و ائلیه بیلمزلر بو مسئله‌نی قاباغا. اونا گؤره مهمدور بو گونلرده کی، حتماً او فعالین دانش‌آموزلار، مدرسه‌لر، اونلار کی واردیلار بو گونلرده فیکر ائدیرلر، دئدیگیم کیمی یاد ائدیرلر خاطره‌لریندن، عزیزلریندن، یولداشلاریندان، اونلار کی وار ایدیلر، اونلار کی عکسلره باخیرلار، فیلملری کی ساخلاییبلار. بیر بخشی زندگی جاوانلیقدیر. اونا گؤره یوزلر سؤال واردی، یوزلر چرا واردی کی، بو جنبش سعی ائله‌یه بیله‌سین جاواب وئره. بلی، هر طرفدن باشلاییر. هر طرفدن بو جنبش، فعالین، معلملر، بازنشسته‌لر دئییرلر، نهایتاً بونو کی، عامل اصلی بو وضعیت جمهوری اسلامی‌دیر، اونون سیاستلریدیر و مشخصاً بو دوره‌ده سیاست اسلامی کردن مدارس. بو معنایا، بو منظردن باخا بیلسه، آموزش و پرورش و جمعیت 16 میلیون نفری کی، به حساب جمهوری اسلامی آمار وئریر، بؤیوک‌ترین نیروی اجتماعی‌دیر کی، اورادا کئچن 2 ایللره گؤستردی و الان دا گؤستریر کی، جمهوری اسلامی نه قدر فشار گتیریر، وضعیت نئجه‌دیر و بو خطری ده جمهوری اسلامی احساس ائدیر. بحث حجاب، رعایت حجاب و کماکان ائدیلیر، جامعه بیله‌سینه توجه ائله‌میر. شئونات اسلامی‌نی مدام تأکید ائدیر. مدام الان مدرسه‌لرده باشلاییبلار پلاکارد وورماغا، «خواهر من، حجاب تو ناموس توست.» پلاکاردلارین بالی بیلیر کی، عملی یوخدور. چونکی مردم جاوان خیابانا گئدیر. اونا گؤره بونلار تمام او مسائل‌لردیر کی، بیر ایللرده بو نسل جاوان 2 ایلدیر خاطره‌لری انقلاب زن، زندگی آزادی‌دان گئدیر. آیری جور بیله‌سینه باخانلار، آیری منه. خوب، دئدیگیم کیمی، بو موردده بحث یوخدور. بوندا اساساً ایکی نقطه بورادا مهمدور. بیر مهمدور کی، به حساب بونون وضعیتین قاباغیندا اعتراض ائله. جنبش اصلی اعتراضی کی، اورادا واردی، محصل‌لر، دانش‌آموزلار، از جمله معلم‌لر، 1 میلیون خورده‌ای معلم و بازنشسته‌لر کی، به حساب موتور و محرکه بو اعتراض. ایکینجی، جایگاه اجتماعی بو ایکی دنه جنبشدیر کی، 2 ایل بوندان قاباق گؤستردی نه قدرتی واردی، نه تصمیم‌لر ائله‌یه بیله‌جک. اوچونجوسو بودور کی، الان کی، دئییرم، بیر دفعه ده به خاطر بو کی، یادآورلیق ائله‌ییرم، سالگرد انقلاب زن، زندگی آزادی، همکلاسلاریمیز، عزیزلریمیز، یولداشیمیز یاد ائله‌یه بیلرلر، عکسلرینی ده ائله‌یه، محله‌لرده، کوچه‌لرده، مدرسه‌لرین قاباغیندا، حتی حیطده، حتی میداندا، خیاباندا، او یئرلرده کی، بو عزیزلر جانلارینی ایتیریبلر، بونلارلا دوراق، ادای احترام ائله‌یک، یادلارین به حساب گرامی تاپاق و دئیک کی، او یولو کی، اونلار گئدیب بیلیرلر. و هامیدان مهم، جمهوری اسلامی بیلیر، قورخوسو دا واردیر، بیلیر بو جنبش ظاهراً الان ابعاد تشکیلاتی‌سی یوخدور، مینلر نفره چیخیر کی. ولی دئدیگیم کیمی، هر لحظه امکانی واردی باشلانا. و بو بیر دنه قورخو سالیبدی حکومتین ایچینه کی، اختلافات حکومته کی، بحث بو مورددا چوخدور، الان واختیمیز یوخدور اشاره ائله‌یک کی، جمهوری اسلامی‌نین بیر بخشی اصلی بودور. بو نسل جوانی‌دیر کی، بو 16 میلیونون ایچینده 10 میلیون نفردیر کی، هر لحظه ائله‌یه بیلرلر، خیابانا چیخارلار و توازن قوانی عوض ائله‌یر. و حالا بو امیدله کی، به حساب بو ایللری به حساب گرامی داشت انقلاب زن، زندگی ره، به ویژه مدرسه‌لرده ده قاباغا گئده و بو امیدله کی، نهایتاً او گون گله کی، بیر دفعه ده هامی عزم جزم ائله‌یک، به قول فارسی، و نکبت جمهوری اسلامی‌نی آشاغی چکه‌رک تزه بیر دونیا شایسته‌ی انسان جامعه‌ده برقرار ائله‌یک. بورادا برنامه‌میزین واختی قوتاریر. من محمد شکوهی و همکاریم صدف کوروش‌نیا سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیرم. ساغ قالین تا گلن برنامه‌یه‌جک.